اے زراں چے جمع کنگ ءَ؟ اے زر من یک مزنیں روچے ءِ واستہ جمع کنگ ءَ آں۔ استاد، کمو منا بھی باکسنگ باکسنگ سکارے نا۔ تو زانے دودا من بے تو نہ بیں۔ خدایا بچار، ابا ءِ روگ ءَ چہ ساری ءَ ابا ءِ گونا مئے آروس ءِ ہبر بکن۔ تو ڈسٹرکٹ چیمپئن ئے، مطلب ورلڈ چیمپئن مہ سمجھ۔ مڑاداراں، ما گدروش ءِ پوائنٹ ٹاک شو ءَ گوں شمئے دیما حاضر آں۔ مرچی مئے مہمان یک انچیں مردمے کہ وہدے کہ ما بلوچی تامر سازی ءِ، وہدے کہ ما بلوچی انٹرٹینمنٹ ءِ فلم ءِ گپ ءَ کہ کنیں، اے زمانگاں دودا فلم یک انچیں فلمے کہ آ ہر نیمگا، ہر چک ءِ دپا، ہر مردم ءِ دپا زبان ءَ استیں کہ دودا فلم چونیں فلمے، دودا فلم کیا کتا، دودا فلم ءِ شوٹنگ چے وڑا بوتا، کجا بوتا، بازیں جست بنت۔ نوں مرچی مئے مراگش ءِ توکا عادل بیزنجو دودا فلم ءِ ڈائریکٹر ایں، آ کراچی لیاری ءِ نندوکے۔ آ مئے مراگش ءَ اتکا، ما واجہ عادل ترا مراگش ءَ وش اتک کناں۔ اور مئے مرچیگیں پروگرام ءِ اولی جست اش انت کہ عادل، شما کجا چہ تامر سازی، ڈائریکشن، اے جو فلم ءِ جوڑ کنگ ہیل کتا، سکتا؟ سئیں چہ پیش شمئے ما منت واروں کہ شما وہد دیگ ءَ مئے پیمیں کستر پادانا کہ ما بیائیں شمئے گون گپ تران بکنیں۔ او انچو کہ تئی سوال ءَ ما کجا چہ تامر سازی سکتا، گڑا من گریجویشن کرتا کراچی یونیورسٹی ویژول اسٹڈی ڈپارٹمنٹ ءَ چہ، باقاعدہ فلم میکنگ ما دا وتی آنرز کرتا فلم میکنگ ءِ تہا۔ چونکہ پبلک یونیورسٹی ءَ، گڑا مئے وش بہتی ایشیں کہ ما آدا باز کمیں خرچہ توکا وتی فلم میکنگ ءِ گریجویشن کمپلیٹ کرتا۔ زبردست۔ شما دودا فلم جوڑ کتا، دودا چونیں کریکٹر شما جیڑتا، آئی ءِ قصہ، آئی ءِ پژدر شما چے جیڑتا، او تامر ءِ نام دودا ایر کتا؟ ما کہ انچو وتی وانگا چہ فارغ بوتوں، گڑا من یک سینما فلمے آفر بو۔ پاکستان ڈائریکٹر است جامی محمود، آئی من فلمے آفر کرتگ ات۔ بدقسمتی ءَ کہ 2 سال محنت کنگا چہ رند آ فلم نہ بو۔ گڑا پدا ما ہمے گپا جیڑت کہ کسے سپورٹ مارا لوٹی فلم ءِ واسطہ، لازماً ما کسی اسپانسر بہ بی یا فائننس بہ بی، گڑا ما فلم ءَ کرت کنیں۔ مئے جند چے کرت نہ کن فلم ءَ کہ مئے کرا درستیں مین پاور استے، کمو باز اکوپمنٹ ضرورت ہے، گڑا ما چیا کرت نہ کنیں۔ ہمے چیزاں سوچگ ءَ اتوں، گڑا منا خیال ات مئے وتی دودا ءِ یک باکسرے زندگی سرا اگر ما قصہ بہ بی گڑا چون بیتے۔ گڑا آ ٹائم من نام نہ سوچتگ ات دودا ءِ کہ نام چے بہ بی فلم ءِ، بلے قصہ ما وتی دماغ ءِ تہا پورا کمپلیٹ کو۔ پدا رندا منی گونا منی براسے، کزنے ثاقب بزنجو و یکے دگہ مئے شریں سنگتے براسے جاوید شے، پدا آیانی گونا ما قصہ ڈسکس کو، پدا ما نشت قصہ را پورا مکمل کو۔ بلے اے ٹائم تک بھی چو دودا، چو ذہن ءِ توکا کم و باز استگ ات، بلے نام چو چے دماغ ءَ نہ بوتا کہ نام ءَ دودا ما بکنیں۔ قصہ کہ کمپلیٹ بو، قصہ ءِ بارے ما سوچت کہ قصہ چی سرا ہبر کنگ ءَ کہ آئی توکا یک پارٹ استے وتی جند ءِ گونا یا وتی کش گور ءِ مکا جو مسئلہ آنی گونا تو بدلہ گرگ ءَ، یعنی دیما اوشتگ ءَ۔ گڑا ما ہمے چارے کہ مئے جند ءِ بلوچی ثقافت ءِ توکا چونیں انچیں کردار گوستگاں یا چونیں انچیں تاریخ ءِ توکا انچیں مردم گوستگاں کہ آ اے پیمیں قصہ آنی گونا ریلیٹ کرت بکنت، یعنی گونا سیادی بکن۔ گڑا منی دیما دودا ءِ نام ات کہ دودا بھی یک قصہ انچیں بوتا۔ گڑا من ہمیشی ءَ گوں چہ دودا پدا نام ءَ چہ انسپائر بوتوں، دودا زو پدا تو را وش اتفاق گوشت کنے کہ دودا نام ءِ مطلب بھی پدا ایشیں کہ انچیں مردم کہ آ وتی کلچر یا وتی ثقافت ءَ گوں وتی گونا دیما بہ بارتے، دودا ءِ کمپلیٹ چے ہمیشیں۔ کلچر ءَ سپورٹ بکن، سپورٹ بکن، دیما سپورٹ بکنتے۔ گڑا اے پدا محض اتفاق بوتگ ات، اے من سوچ نہ بوتا، سوچ منی آ نیمگا ات کہ انچو من ترا گو، بلے اے نیمگا پدا اتفاقاً اے نام بھی پدا ات۔ گڑا پدا رندا ہمیشہ میں قصہ وغیرہ کرتاں، گڑا اے نام گڑا ہما چہ دودا اشرا ما زرت۔ اے جاورانی توکا، اے صورتحال ءِ توکا، مطلب، بلوچی فلمانی، بلوچ فلم انڈسٹری ءِ توکا وہدے ما گنداں کہ مشکلات سک باز ایں۔ جی۔ اودا باز ٹیم با قصہ بیت ایں، دگہ ریسورسز نیستاں۔ باز وہدا ریسورسز اگہ کاہاں گڑا کریکٹر یا کہ فیمیل کریکٹر دست نہ کپی۔ شمارا دودا فلم ءَ را جوڑ کنگ ءِ وہداں چونیں مشکلات و جنجال دیما اتکا؟ سجیں چہ پیسر وا ما ہمے سوچگا بوتگیں کہ میں اسکرپٹ کمپلیٹ کو، پدا من، منی اسسٹنٹ ڈائریکٹر، جو پدا رندا، خیر، ایسوسیٹ ڈائریکٹر، سوری، منی شاہ بلوچ، ما نشتگ اتیں۔ اسکرپٹ ءَ کہ ما چارگ اتیں، سجیں چہ پہلا ما ہمے سوچگا بوتیں کہ اشرا ما کنیں چون، اے بلائیں یک جنگے مئے واسطہ اور ریسورسز مئے کرا ہچ بھی نیستیں۔ گوشاں ما چون کیمرہ سرا چون بیاریں، شا چون ایگزیکیوٹ بکنیں۔ آستے آستے گڑا اولی رندا پدا مئے گپ حال بو جان ویڈیو ءِ مالک ءَ، حبیب حسنی گوما۔ آرا ما اے آئیڈیا پیش کو کہ اے پیم ما فلمے کنگ لوٹگیں۔ مرچی چہ مزنیں چیز ہستے کہ تئی رننگ فائننس، رننگ فائننس ءِ توکا جان ویڈیو ءَ او پدا مئے جندے وتی پروڈکشن ءِ نوساچ فلمز ءَ۔ اشاں ما اے انیشیٹو اسٹارٹ کو کہ ما وتی فلم ءَ را اکوپمنٹ ءِ حوالے ءَ اور وتی فائننس ءِ حوالے ءَ ما دوئینانی اشتراک ءَ گوں۔ اشتراک بو۔ بلے پدا اے گونا گونا ترا پدا کریو ءَ بھی لوٹی۔ گڑا کریو ءَ ما کجا چہ بیاریں کہ مئے جندے ٹیم ءِ توکا سئے مردم اتیں ما۔ گڑا کریو ءِ واسطہ پدا ما بام فلمز ءِ گونا ما کانٹیکٹ کو، چونکہ گوادر ءِ پروڈکشن ہاؤس ءِ، اور آیاں چونکہ پہلا ایک فلمے کرتگ ات زراب، فیچر فلمے، گڑا آ ٹیم ءِ کمو باز ایکسپیرینس ہستگ ات، پدا آیاں ما وتی گونا گون کو وتی فلم ءِ واسطہ۔ نوں مئے گڑا اے سئینانی اشتراک ءَ چہ اے مئے ٹیم کم از کم مکمل بو، کمو مارا فائننس ملے۔ بلے آئی رند کاسٹنگ ءَ مارا باز مشکلات بوتاں، لتیں کاسٹنگ ہمے تا کہ من وتی ذہن ءَ کرتگاں لکھگ ءِ ٹائم ءَ کہ انچو کہ شعیب ءِ دودا ءِ واسطہ ما پہلے وتی ذہن ءَ کرتا۔ اور دودا ءِ کسترے گوار ءِ فضا، جو بی بی کریکٹر ءِ فضا کنگ ءَ تے، آ جندے منی کسترے گوار ءِ، گڑا آ چونکہ ما یکیں جاگہ ءَ گڑا ما ریہرسل وغیرہ گسا کرتا، آ منی ذہن ءَ بوتا۔ اور آئی ہمے جو دومی ہیروئن ءِ کریکٹر ءِ، آ بھی منی ذہن ءَ بوتا کہ آ کئے پلے کنگ ءَ تے، ابیل ءِ۔ بلے من ءَ مشکل بوتا وتی ولنانی کاسٹ کنگ ءِ واسطہ۔ من آیاں کنونس کنگ کپتا کہ ہمے کہ تو ترا لاسٹ ولن کنگی، ترا ولن کنگی، بلے آ چونکہ من نزانی، بلکہ آئینی، تو گوشے کہ ٹرسٹ نہ بوتا، بھروسہ نہ بوتا کہ ما برے چون کنی، چہ پیم کنی اے فلم ءَ را۔ گڑا آیاں چو کمکا منی گپ ءَ را چو اوائڈ کرتا، منا چو کمکا سیریس نہ زرتا۔ پدا من لتے مردم گتگاں کہ خاص کر گمنامی من گوشگوں کہ آئی واسطہ من لتے مردم گتگاں، اے سنگت گتگاں کہ بھی تو اشرا راضی بکن کہ منی فلم ءَ بکنتے۔ گمنامی ءَ کمکا من اشی بوتا، پدا رندا من اشی بوتا کہ ہما جو دومی باکسر ہے، اگینسٹ جو جعفری جو کریکٹر ہے، آ منا ملگا ہی نہ بوتا اے کریکٹر ءِ جند کہ ما لوٹگے تو کہ انچینے بہ بی کہ آ باڈی ءَ بھی اور انچو پدا ایکسپریشن حساب ءَ، ایکٹنگ حساب ءَ بھی انچو مضبوط بہ بی، انچو کہ شعیب ءِ کم از کم دیما بوشتی گڑا بلگی کہ یک باکسر ءَ اوشتاتا۔ خوش قسمتی چہ ما آرٹس کونسل ایک تھیٹر ءَ چارگا اتوں، اردو پلے ات۔ بلے انچو کہ تھیٹر ختم بوت، ہمے کاسٹ ءِ نام ءَ گرگ ات، گڑا من وتی من کولیگ منی نشتگ ات ٹیم ممبر، گڑا آیانی گونا من ہمے گپ کو کہ وہ خاص اے بچک بلوچے بوتیں، گڑا اے جعفر ءِ واسطہ پرفیکٹ ہے، تاکہ نام ءَ گرگ ات، گڑا آئی گو کہ عمران بلوچ، ما گو اے مئے مردم انچو متی، مئے سنگت جندارا گو، ما گو تو برو باندا شونا میں مل کہ منا اے مردم لوٹی وتی فلم ءِ واسطہ۔ پدا رندا ما عمرانی گونا ملت، عمران بھی انچو سیریس نہ ات، چیا کہ بلوچی فلم آ وت لوٹی ات کہ ما ڈرامہ نی تہا بریں، تھیٹر توکا بریں، گڑا ما بلوچی فلم آفر کنگا، بلوچی فلم چونکہ آپ ہم چے نیا مارکیٹ توکا تی پورٹ فولیو واسطہ حساب کتاب توکا نہ بائیں پیم۔ گڑا کم کم منا چو اوائڈ کنگے، گڑا رندا ما تی شارٹ فلمز وغیرہ پیش دارنتا۔ اور ما باقاعدہ ونتا، ما کار کنگو، ما اشی گونا کار کرتا، ما جامی گونا کار کرتا۔ نو کم کا چو سیریس بو شرے مدی گونا فلم کنی۔ پدا کاسٹنگ ءِ رند پدا مزنیں مسئلہ مئے لوکیشنز بوتگاں کہ ما لوکیشنز انچیں بزوریں کہ مئے اخراجات مہ بی، انچو کہ شپ یارڈ ہے، شپ یارڈ آ ٹائما کہ ما شتگ اتیں، آئی چہ ماہ دو ماہ ساری ءَ ادا مزنیں ایکسیڈنٹ بوتگ کہ جہاز ءَ آچ گپتگ ات و بازیں آنی ورکر مرتگ اتاں۔ پدا میڈیا توکا سک باز اتگ ات و پدا اے ٹائما سک باز ادا اسکروٹنی بیگ ات کہ کسے ڈنے میتے، خاص طور پر کیمرہ والو کس میتے کہ آنی پدا بزنس سرا مسئلہ بیتے۔ اے ٹائما سک مشکل بوتا کہ مئے پلان و بوتا چون اے ہفتگے تو شوٹ ختم کنگے، پنچ شش روچے توکا، بلے آ شتا 20 22 روچ تک شتگا تا مئے شوٹ، چیا کہ ما ہر جاگہ شتگیں شوٹ اسٹارٹ کرتا، مارا منع کنگ بوتا۔ نوں واسی پدا دومی روچ دگہ روچے شتا، اے پیم مارا باز زیادہ ٹائم لگتگ ات۔ پدا آئی رند مئے پوسٹ پروڈکشن ات، پوسٹ پروڈکشن ءِ توکا مئے کرا مسئلہ ہمیش اتگ انت کہ 4K توکا شوٹ کنگے، 4K سنبھالگ، 4K edit کنگ یک باز مزنیں دگہ یک ریسورس ترا لوٹی۔ آئی توکا مارا سک باز مشکلات بوتاں وتی پوسٹ پروڈکشن ءَ، بلے ایشیں کہ مئے چونی ءَ ایکسپیرینس است ات پوسٹ پروڈکشن ءَ، گڑا ما ٹائم لگت، بلے ایشیں کہ ٹائم ءِ گونا گونا ما وتی فلم ءَ مطلب کمپلیٹ کہ کو۔ اسکرپٹ کہ اے وہد ءَ کہ شما جوڑ کنے، اسکرپٹ فائنل بی پہ شوٹنگ ءَ شما روئے، اسکرپٹ دوران ءَ شما لوکیشن ءَ نہ جیڑے کہ کجا کجا، کجا شوٹ کجا کنگی ہے؟ جی ہاں بھائی، تو شروع چہ دماغ ءَ کنے کہ تو ہما ٹائم ءَ لکھگ ءَ بئے تو تئی خیالات ءِ توکا جاگہ بنائینے کہ اے پیمیں جاگہ، اے پیمیں قصہ بہ گئے۔ انچو کہ قصہ کمپلیٹ بی تو اے رند روئے نوں تئی باقاعدہ پری پروڈکشن اسٹارٹ بیت کہ تو نوں روئے لوکیشنز آنی ریکی کنے، تو کاسٹ ءَ وتی کاسٹنگ کنے، ٹیم ءَ تئی تیار کنے، وتی اکوپمنٹس آناں ارینج کنے۔ اے دوریں پری پروڈکشن ءِ دوریں تئی حصہ ہیں۔ تو اے آرٹ ڈپارٹمنٹ ءِ نیمگا کار کنے، میک اپ ءِ واسطہ۔ گڑا چونکہ مئے اے فلم ءِ توکا باکسنگ ءِ آئی توکا میک اپ ءِ مارا چونکہ باز ضرورت بوتا، گڑا مئے ٹیم ءِ توکا مئے جو مئے ہیروئن ہے اشرا باقاعدہ ما میک اپ ءِ ٹیوٹوریلز وغیرہ پیش دارینتگاں کہ تو مئے گونا گون بو، صرف تو ہیروئن نہ فلم ءِ توکا، تو مئے میک اپ آرٹسٹ ہے بھی۔ آئی گونا مئے دگہ مئے گونا بچکے ات عاصم، پدا آئی بھی مئے گونا پدا ہمے چیزانا سکت، پدا رندا مئے فلم ءِ توکا ایکو۔ بلے اے درسیں چیز تو صحیح گوشگے کہ تو یک رندے کہ اسکرپٹ کنے ختم کنے، آئی رند تو باقی اے چیزانا پدا چارے۔ باز رند اے پیم بی کہ ما لکھگا بھی ما سوچے کہ بارے ما لوکیشن ملی نہ ملی، گڑا اسکرپٹ توکے ما لوکیشن جندا چینج کنے کہ انچیں چیزے دست بکپی مارا۔ مڑاداراں ما یک اوشتے زوریں، اوشتا چہ پد ما دوبارہ کائیں وتی گپ ءَ دیما بریں۔ اسکائی بلڈرز تربت کی جانب سے اہلیان مکران کے لیے خوشخبری، ایک بہتر زندگی کا راستہ۔ City model town housing scheme تربت میں اپنا پلاٹ اور اپنا گھر ہو۔ خریدنے کے لیے اسکرین پر دیے گئے نمبرز پر آج ہی رابطہ کریں۔ تربت میں پلاٹ خریدنے کے لیے تربت پولیس تھانے کے سامنے اسکائی بلڈرز کے دفتر میں تشریف لا سکتے ہیں۔ کیل کور ریئل اسٹیٹ تربت کی جانب سے اہلیان مکران کے لیے خوشخبری۔ سی پیک روڈ کے کنارے سنگارے کیچ ہاؤسنگ اسکیم جوسک میں محدود پلاٹ پہلے آئیں اور پہلے پائیں کی بنیاد پر دستیاب ہیں۔ تربت میں پلاٹ خریدنے کے لیے غلام نبی پمپ کے قریب کیل کور ریئل اسٹیٹ تربت کے دفتر میں تشریف لائیں۔ سنگارے کیچ ہاؤسنگ اسکیم جوسک۔ 3 سال دودا، 3 سال۔ تو ایشانی واسطہ مارا بھی یل کو۔ آپ یک ترمپے کوہاں پروشے۔ مردے ئے، گڑا بجا منا۔ منی دودا ءَ منا واپس بیار بدے۔ اے قسمت ہے نا، اے مارا لنکوکانے سرا ناچ پرمائینے۔ گلیں چاروکاں، شمئے باز منتوار۔ یک برے پدا ما عادل بزنجو ءَ گوں وتی جستاں دیما بریں۔ شمئے ہیالا، مطلب، شما دودا فلم ہر کہ جوڑ کتا، باز شوقی کار شما کتا، باز محنت کتا، ما سوسائٹی ٹوٹل شمارا اپریشیٹ کنگا ایں۔ بلے دومی نیمگا شمئے ہیالا دودا کہ اے وڑیں نامے پیدا کتا ٹوٹل ملکا، آئی ءِ سینما پیش دارگ بوتا۔ چی سبب ایں کہ بلوچی فلم اندگہ اے قدر روگا نیاں؟ اودا سبب، اسباب تئی خیالا جیڑہ چی ایں؟ یکے من اے لگے کہ مئے بلوچی فلم میکراں کدی ڈسٹریبیوٹراں اپروچ نہ کرتا یا آیاں کدی وت نہ لوٹتا کہ سینما نیمگا برواں۔ یک منا سبب انچو لگی، بلے اشی کہ انچو زراب اتگ ات، گڑا من جانل بلوشی ءَ و ذاکر داد ءَ جو کہ اسسٹنٹ ڈائریکٹر ءَ آرا بھی من گو کہ دودا انگا منی پائپ لائن ءِ توکا ءَ، من زراب ءَ زوری نہ ڈسٹریبیوٹرانی کرا، من چارے چی ریئیکشن کئیت آیانی۔ چیا کہ اے یک ٹیسٹ کیسے بیتے کہ آ زراب ءَ چی پیم زوراں اور چی پیم آرا ڈسٹریبیوشن ءِ واسطہ پروسیس کرت کناں یا نہ کناں۔ بلے چونکہ جان پدا مارا منع کرت کہ من الٹی پدا ہما بر کہ اگہ بوشتینے گڑا ما بالکل اے گڑا پہلا فلم زراب بوتگ ات کہ آ سینما شتگ ات، ریلیز بوتگ ات۔ بلے چونکہ منی ارادہ اش ات کہ یک رندے کم از کم یکے و ہمت بکاں کہ برو ڈسٹریبیوٹرانی گوں کم از کم منندی دیما گپ بکاں کہ مارا خبر بکبی کہ واقعی زبان مئے استا مسئلہ بوت کنتے یا مئے فلم ءِ قصہ مئے استا مسئلہ بی یا مئے فلم ءِ اوورآل پروڈکشن مسئلہ بی۔ یک رندے پریکٹس ءَ مردم بکاں۔ ما کہ شتیں پریکٹس ءَ گڑا مارا کم از کم 2 سال لگے کہ مئے ڈسٹریبیوٹر کے مختلف ما شتیں، آیاں گونا گپ کو، آیاں قائل کنگ ءِ کوشش کو۔ چونکہ ڈسٹریبیوٹرانی کرا تو روے، لتے چیزانی کرا باز مین مین پوائنٹ آنی کرا کاسٹ مشہوری نے بہ بی، کسے زانتے نہ زانتے، مئے کاسٹ ءَ کس نہ زان۔ زبان آنی انچیں نے بہ بی کہ دورے ملک بزانتے، مئے زبان ءَ کس نہ زان۔ پورا ملک ءِ توکا سوائے بلوچانی۔ اور تئی کرا گانا سنگر انچیں نے بہ بی کہ آ درستیں بزاننت، مئے سنگر بھی آ پیم نے آں۔ پروڈکشن جو تئی انویسٹمنٹ ہے یا تئی لیول ہے، آ ایک دم ہائی بہ بیت۔ چونکہ مئے آ پہ مکا ہائی بھی نہیں، بلے ایشیں کہ قصہ اردیاں چارتا ہے، قصہ ہے نا سمجھاتا، قصہ وجہ چہ مئے وڑا فلم آئے نا سلیکٹ کرتا ایشی واسطہ۔ اچھا۔ شما آیا نہ جیڑت کہ بلوچی فلمانی پدمنتگی یا پشتا روگ یا کہ آنا شریں وڑ یا مارکیٹنگ نہ کنگ ءِ یک سببے اے ہم بوت کن کہ بلوچانی کرا سینما نیست ایں؟ آیا اے یک سببے نہ ایں و شمئے ہیالا مردم اے بارا جیڑگاں کہ سینما ہوں جوڑ بہ بی؟ بالکل، بچہ، فلم بزنس ہے نا، فلم دو مستریں فلم، یکے وہ آرٹ ہے کمپلیٹ، دومی نیمگا تئی بزنس ہے۔ آرٹ وتی کہ تو فلم بنائے نا تیار کنے، صحیح ہے، ادا تئی آرٹ کمپلیٹ بوتا۔ دومی سائیڈ استے بزنس، تو آرا ایگزیبٹ کنگے، تو آرا مردمان پیش دارنگے، نو مردمان پیش دارنگے واسطہ بہترین جاگہ تئی وہ سینما ہال ہے کہ آدا مردم کاینت، ٹکٹ گراں، ریونیو جنریٹ بی فلم میکر واسطہ کہ باندار دگے ہمکا برسی کہ دگے فلمی بنائینت بکن۔ مئے بدقسمتی ایشیں کہ مئے کرا سینما نیست چونیا۔ تو بلوچستان ءَ پورا بگو، اور خاص کر کے ما اگر کراچی ءَ چہ ما تعلق داریں، کراچی ءَ بھی ایشیں کہ سینما کم بوانا روش پہ روش۔ پدا آنگو کہ بلوچی فلم ءِ آرگ گنتر باز مزنیں چیلنج ہے۔ نو آئی واسطہ ما پبلک ءَ نزانیں، بلے ما فلم میکر سک باز، مئے جو کمیونٹی ہے بلوچی فلم میکرانی، آ ہمے سوچ کنگے کہ مئے کرا وتی انچیں جاگہ بہ بی کہ آدا ما کم از کم وتی فلم ءَ اسکرین کرت بکنیں اور پبلک بئیت ٹکٹ بگی آرا انجوائے بکن فلم ءَ۔ چے کہ فلم مزنیں پردہ کہ پیش دارنگ بئی، گڑا آ پورا تئی یک انوائرمنٹ مختلف بیت۔ ہمے فلم ءَ کہ تو اگر کسان اسکرین ءَ بچارے یا ہمے فلم ءَ تو پردہ ءِ سرا پورا پبلک ءِ گونا بچارے، دونی مزہ الگ آں، دونی تئی امپیکٹ دونی بالکل مختلف بیت۔ ما آئی سرا انو کہ انچو ما اتکگتوں گوادر ءَ و انو کیچ ءَ بھی، من ہمے گپ کرتا سنگتانی گونا کہ کنچے ما وتی ڈسٹریبیوشن چین بہ بنائینیں کہ مئے کرا سینما نے، بلے نے مسئلہ نے۔ ادا مئے کرا ہال استاں، کراچی ءَ مئے کرا ہال استاں، ادا مئے تربت ءَ و تئی گوادر ءَ ہال استاں، دگہ مئے دگہ شہراں پسنی بو یا دگہ کسانیں شہر بوتاں، کم از کم آدا کمیونٹی ہال ءِ واسطے۔ گڑا آدا ما وتی فلمان اسکرین بکنیں، باقاعدہ ما یک انچیں وتی کمیٹی بہ بنائینیں کہ آ اے درسیں چیزانا پائپ لائن وتی کلیئر بکنت، یک فلمے بیت، گڑا باقی سجہیں جو ریلیٹڈ ٹیم آں، ہما جو شہرانی آں، آ فلم ءَ ڈسٹریبیوٹ بکناں، تاکہ اے کہ بئی گڑا تئی سرکار کمکا ایکٹیو بئی کہ واقعی یا کہ ہما جو فائنینشل، ہما جو کاروباری مردم، چے کاروباری مردم ہما شرطا کہ ادا مارکیٹ بگندی، مارکیٹ نے آ مفتا سینما پچ کنگا وہ نہ تے کہ آ سینما پچ بکن، ہال خالی ہے، کسے مئے فلم چارگا گڑا آرا نقصان بیتے۔ نو اے پریکٹس ہما کنگے ہیں تاکہ مئے مارکیٹ ڈیولپ بہ بی، مارکیٹ کہ ڈیولپ بو گڑا فائنینسر یا کہ بزنس مین ہے اور لازماً وت کہتے سینما پچ کنتے مئے واسطہ۔ و سینما باز ضروری فلم ریونیو واسطہ۔ شما تنیگت تک چنچو سینما دودا چلتا و بلوچستان توکا مزید شما کجا کجا آئی را اسکریننگ کنگے ارادہ است؟ چو دودا فلم پورے پاکستان درستیں سینما لگتا۔ تئی پنجاب ءَ تقریباً سینما ءَ، تئی اسلام آباد ءَ ہمکا سینما ءَ، تئی اردو ورژن۔ اردو ورژن، خیبر پختونخوا ءَ، اے درستیں یک جاہ بلوچانی آبادی ءَ دنے گڑا ادا اردو ورژن چلتا۔ کراچی ءَ اردو بلوچی دوئیں بوتگاں۔ ہما سینما ءِ نزدیک ءَ بلوچ نشتگاں، آدا بلوچی التاں، چو کہ کیپری ءَ، تئی ایٹریم ءَ، اور تئی نیو پلیکس عسکری جو تئی گلشن اقبال ءِ نزدیک ءَ، آدا بلوچانی آبادی سجگو ملیر آنگو نزدیک بیتے۔ گڑا آدا تئی بلوچی زبان ءِ توکا 5 ہفتگ تک مئے فلم لگتگ بوتا۔ شہ چہ ابید ما تربت ءَ نوں مئے اسکریننگ بوتا، او بلکہ مارا ہمے امید ہے کہ تربت ءَ پدا یک ڈیمانڈے بیتے کہ پبلک ریسپانس باز زبردست ات تربت ءِ توکا۔ او گوادر ءَ مئے ریسپانس باز شر ملتا، نوں گوادر ءَ پدا اسکریننگ ءِ ڈیمانڈ مئے واسطہ پیدا کہ ادا مئے اسکریننگ بکنیں۔ شہ چہ ابید ما پسنی اسکرین کرتگ ات، وتی پشکان اسکرین کرتگ ات۔ نوں مئے گپ بیگے کہ ما وتی گوادرانی یونیورسٹی کالج و گرلز کالج آدا ما اسکرین بکنیں۔ و پدا مئے بلیدہ گپ بیگے، پنجگورہ گپ بیگے، خارانہ گپ بیگے۔ اشی چہ ابید ما کوئٹہ پلاننگ کنگے کہ ما کوئٹہ بھی اے فلم اسکرین بکنیں۔ کوئٹہ چونکہ سینما بوتگا تو سینما یک انچیں جاگہے ات کہ آدا پبلک اپروچ اکا نیستگت۔ بازیں من ہمے ریکویسٹ کرتگت کہ اے فلم ءَ را تو ہال ءِ توکا، آڈیٹوریم ءِ توکا تو اشرا اسکرین بکن پبلک ءِ واسطہ۔ گڑا ایشی کار بیگ ءَ ایں۔ اور اشی ابید ما در ملک ءَ مسقط ءَ مئے گپ بیگ ءَ، دبئی ءَ مئے گپ بیگ ءَ، اور بحرین ءَ مئے گپ بیگ ءَ کہ ایشرا ما آدا بھی اسکرین بکنیں، کینیڈا ءَ مئے گپ بیگ ءَ، اے چیزانی بارے کہ آدا مئے فلم ءَ اسکرین بکنیں۔ تئی مطلب اے اولی فلم ایں دودا کہ تو آئی ءِ ڈائریکٹر جوڑ بوتگ، سوجکار و ڈائریکشن دیگ ءَ، یا کہ چد پیش اوں تو دگہ فلم جوڑ کتا؟ اے منی اولی فیچر فلم ایں، ایشی ساری ہم یک شارٹ فلمے کرتگ ات، جو کہ منی فائنل ایئر تھیسس بھی بوتا، ہشت روچ ءِ نام ءِ سرا۔ چونکہ مئے لیاری ہشت روچ ءِ آپریشن بوتا، گڑا ما ہمائی وکٹم بوتگیں، زدے توکا بوتگیں، آئی سرا ما یک فلمے بنائینتگ ات، ہشت روچ ءِ نام ءِ سرا۔ باز کم مردماں فلم چارتا، آئی وجہ ایش ایں کہ صرف یک اسکریننگ بوتگ ات، پدا آئی رند منا ہمے فلم ءِ سرا آفر بو کہ ایشرا سینما ءِ واسطہ بنائینگ لوٹی، گڑا آ فلم پدا ما کس ءَ را پیش نہ دات کہ سینما یک چیزے روگ ءَ، گڑا شارٹ فلم ءَ کس ءَ را پیش دارگ ءِ فائدہ نیست۔ بلے بدقسمتی آ فلم کہ نہ بوت، پدا آئی رند گڑا دودا ما کرت کہ دودا منی اولی فیچر فلم ایں۔ آئی ءِ دیما ارادہ است ایں؟ آئی ءِ بالکل ارادہ است ایں، آئی ءِ اسٹیٹمنٹ کمپلیٹ ایں، پری پروڈکشن بھی باز کار بوتگ اتاں۔ منی ارادہ است ایں کہ انوں پدا ما وتی مدد ءَ وت آ فلم ءَ ما وتی پلیٹ فارم ءِ سرا وتی مئے پروڈکشن ہاؤس ایں، کہ ہمے سئیں ٹیماں ما انوں کار کرتا، ہمے سئیں ٹیمانی تھرو ءَ پدا اے فلم ءَ را ما دیما وتی بلوچی چی ءِ واسطہ، میڈیم ءِ واسطہ، ما بلوچی پبلک ءِ واسطہ بہ بنائینیں۔ اگاں بلوچی ءِ ایندگہ مطلب فلم میکر بجیڑاں کہ مئے کرا سینما نیست ایں، بلے کار شر ما کت کناں، گڑا الٹرنیٹ چی ایں سینما ءِ؟ سینما ءِ الٹرنیٹ انچو کہ من ترا گو کہ انوں مئے کرا ایش ایں کہ ما سٹی ٹو سٹی رویں، اسکریننگ بکنیں یارا۔ اور دو چیز مارا باز خیال کنگ لوٹی کہ مئے فلم باز ہیوی بجٹ ءَ مہ بیت کہ انوں مارکیٹ باز نوکی بنیاد ایر بیگ ءَ مارکیٹ ءَ، ہیوی بجٹ مہ بیت تاکہ کہ باندا روچے ارننگ کرت بکن فلم میکر اور دگہ فلمے بنائینت بکن۔ انوں مئے کرا الٹرنیٹ صرف اسکریننگ ایں۔ اسکریننگ ءَ چہ ابید تو اگر روئے گڑا بالکل آخر ءَ کہ گپ کنے گڑا تو تئی یوٹیوب ءَ دے، بلے یوٹیوب ءَ بھی ایک قسم مزنیں خاصے تئی ریٹرن ترا نہ ملی تئی انویسٹمنٹ ءَ، بلے ایشی کہ چیزے باز ترا رست کن۔ بلے انوں کہ یکیں مئے کرا آپشن استے کہ ما بریں شہراں اور آناں باقاعدہ وت اسکرین بکنیں پبلک ءِ واسطہ۔ اور پبلک ءِ بھی ریسپانسبلٹی ہمے بھی بلوچے کہ آ بئیت ءُ وتی آرٹسٹاں سپورٹ بکنت تاکہ باندا اے انڈسٹری انگا دیما بروت۔ شمئے چونکہ تعلق کراچی ءَ ایں، کراچی بیسڈ فلم شما جوڑ کتا، باز زبردستیں آئی توکا کار بوتا۔ شما محسوس کتا کہ وہدے اسکریننگ ءَ شما ایندگہ علاقہ بلوچستان ءَ کہ اتکگے، اودا اے چیز چارگ بوتا کہ آ اے پلان علاقہ ءِ کراچی ءِ فلم اے، پلان فلم اے، اے وڑیں چیز شما محسوس کتا مردماں چہ چاروکاں؟ ایک باز مزنیں پیمانے ءَ نہ بوتا، بلے لہتیں ایریا توکا پیم ما دیستگ ات، پیم گپ بوتگ ات کہ اے کراچی ءِ فلم اے، کراچی ءِ زبان کمو بلوچی کم کچھ دگہ پیم اے، ادے مردماں چہ گڑا لہتیں کہ یار سجا مردم یک برابر وا نہ باں، لہتیں مردمانی نیمگا چہ ہمے تاثر اتکا کہ علاقہ ءِ حساب ءَ آیاں فلم ءَ را چو پذیرائی نہ داتگ ات کہ اے و کراچی والے نی ایں، اے فلم ءَ ما مطلب چیا بریں بچاریں مئے اے علاقہ ءِ فلم اے۔ چاروکاں گوشتہ یا نہ چاروکاں؟ اے لہتے انچیں بوتگ چارتا درتا آیاں ہمے ہبر کرتگ، لہتے ایشاں کہ آیاں صرف اتکا جست کرتا نہ خبر کپتا کہ کراچی کی گڑا پدا آیاں مان ترتا۔ لہتے ہمے واسطہ نیتگاں کہ اے کراچی ءِ فلمے ما نیا نہ چارنی۔ آیا گڑا شمئے کرا آئی سبب اے نہ بیت کہ ما یک جستے ایر کناں کہ آئی ءِ ڈائیلاگانی زبان ءَ را اگاں اسکرپٹ جوڑ بوتا، مزید بہتر بکتیں، اے وڑیں تاثر شما دیست کت کتگ؟ بہتر تو چے حساب ءَ گوشگ ئے؟ مثلاً زبان ءِ حوالہ ءَ گوشگ آں کہ زبان ءَ را مزید آئی ءِ توکا، بچار، چونکہ دودا یک لیاری بیسڈ قصہ اے۔ او لیاری وتی یک بلوچی یک ایکسنٹ استے، ہما حساب ءَ ڈائلیکٹ استے، ہما حساب ءَ گپ کنتے۔ چونکہ دودا ہما ڈائلیکٹ ءِ توک ءَ، ہما حساب ءَ بھی نو اگر دودا بلوچستان ءِ قصہ بوتیں، خاص کر کہ اگر کیچ ءِ تربت ءِ قصہ بوتیں، گڑا ڈائلیکٹ ہمے پیمیں بوتگ ات، کیچ ءِ پیمیں بوتگ ات۔ ہاں، باقی تئی اوپینین اش ایں کہ ڈائیلاگانی جند ءِ جو معیار اے یا کہ آیانی چو آیانی گرانی نہ بوتا ڈائیلاگانی جند ءِ توکا، آئی سر گڑا ما دیمترا کار کنی، آ تئی منی ہیال ءَ مین کوئسچن ہمیش انت تو وت ریز کنگا ئے۔ جی، گڑا آئی سر ما دیمترا کار کنی، بلکہ آ منی نزوری بوتا اے توکا، بلکہ من وتی حساب ءَ ما شر کرتا، اور بلے چاروک ءِ حساب ءَ یا تئی حساب ءَ کہ اگر کمو باز اگر نزوری استے، گڑا آرا ما ایکسپٹ کنی، یار دیما ما شرتر کنگ ءِ کوشش کنی۔ اچھا، مطلب دودا فلم ءَ انچو کہ شریں وڑیا سوبین بوتا، کامیاب بوتا، آئی ءِ سبب یکے و شمئے محنت و دومی اے ہوں بوت کن کہ فیمیل کریکٹراں برابر جوانیں اندازے ءَ پارٹیسپیٹ کتا، ہوار بوتگاں۔ آیا شما چے محسوس کنے کہ بلوچی فلمانی واسطہ دودا یک شریں سنگ بنیادے، دیمترا بلوچی فلماں ایندگہ بلوچ زالبول جنکانا حوصلہ رسی، آئی اے فیلڈ ءَ اتک کت کناں، آنا اونرشپ یا آنا عزت ریسپیکٹ ہما وڑا کہ دودا فلم ءِ کریکٹران دیگ بوتا، آنا ہمے وڑا رسی، یک شریں بنیادے شما محسوس کنے؟ بچار، مئے جند ءِ سرا اے دودا ءِ تو گپا کنے گڑا دودا اشیں کہ من کوشش ہمے کرتا کہ باندا روچے کہ صرف دودا ءِ توکا نہ، بلکہ دگہ ہمکا فلم بہ باں، آیانی توکا کم از کم چہ زندگی حصہ ہے نا، جنی آدم۔ تو را چون وارا تو مائنس کنتی زندگی ءَ چہ۔ عام مئے گسانی توکا بھی جنی آدم باز مزنیں رول ادا کنت عام زندگی ءِ توکا۔ پدا بلوچی ثقافت ءِ جند ءِ توکا اگر تو چارے چکسے مزنیں مزنیں ہستی گوستگاں جنی آدمے کہ آیاں باز مزنیں رول پلے کرتا وتی بلوچی ثقافت ءِ توکا، بلوچی تاریخ ءِ توکا۔ گڑا آیاں تو چون، مطلب، تو آیاں اگنور کنے، تو آیاں نظر انداز کنے۔ بالکل بیگ لوٹی۔ و ما فلم ءِ توکا، منا ہم چو لگی کہ کسے اگر مئے جنی آدمے مئے فلم ءَ بچاری، آرا بھی ہمے چے بوت کن کہ اگر آرٹسٹ، اگر آرٹ لوٹی، انسپائر بوت بھئی کہ آ بھی اے کارا کرت بکن۔ پدا ذمہ داری مئے فلم میکرانی بیتے کہ ما آیانا چے انوائرمنٹ دیں۔ چونکہ من نہ صرف وتی بلوچی میڈیم ءَ کار کرتا، بلکہ من اردو میڈیم ءَ بھی من ڈرامہ وغیرہ کرتا، کمرشل کرتگاں۔ گڑا منی اولین ترجیح ہمے بوتا کہ منی کریو ءِ توکا ہرچ جنی آدمے یا منی کاسٹ ءِ توکا جنی آدمے، آرا انوائرمنٹ آئی گسے بہ بی۔ آرا مطلب پل سیف بہ بیتے، آرا اے پیم مہ بیتے کہ آ پترسی یا کہ آ باز وتی جندا یک مچینے تو سینے جوڑ کنے، پدا گھبراہٹ محسوس بکاں، بے تچی۔ بے تچی اے پیم مہ بیتے۔ ہاں۔ تو آرا ہمکا ریسپیکٹ دے، تو آرا ہمکا آنر کنے آرا، تو آرا ہمکا تو آرا شریں انوائرمنٹ دے، ہمکا تی گنا گون بھی دلا چہ تی گنا کار کنتے۔ جو کہ دودا گپا کنگے، دودا و دوئی منی جندے وتی گسے فیمیل آ منی جندے۔ گڑا آ چونا بھی مطلب منی گونا چی بوتگا، بلے منی کریو ءِ گونا بھی آیا ما ہمے کوشش کرتا کہ یک برو، آیانا وتی گسے ماحول بھی ملی آیانا، آ ہمکا سیف فیل بکنگ کہ گسا وتی ہمے نشتگا۔ گڑا آیاں چے بوتا کہ آیانی پدا ہما لیول ءَ پدا پرفارمنس ءِ توکا تو گندے کہ ہما پیم بالکل آزاد بوتگا اور وتی ٹیم ءِ کمک کنگا بھی بالکل ہمے پیم دیما بوتگاں۔ آئی چہ باز مارا سپورٹ ملتا۔ عادل جان، تو گڈسرا مئے گدروش ءِ پوائنٹ چاروکانا و ہما فلم میکرانا بلوچی ءَ کہ آ اے فیلڈ ءَ کار کنگاں یا کنگ لوٹاں، آنا چے وڑیں تو پیغامے دیگ لوٹے؟ منی پیغام ہمیش ایں مئے فلم میکرانی واسطہ کہ شما فلم بہ بنائینی اور فلم کوشش بکنی کہ قصہ کم شر بکنی اور شریں وڑیا فلم بہ بنائینی۔ منی ذاتی رائے و ہمیش ایں کہ کم از کم مئے کرا سالے چار یا پنچ فلم بیت مختلف مختلف ایریا چی، تاکہ مئے مارکیٹ ڈیولپ بھی بیتے اور مئے فلمانی واسطہ باندا روچے مارا دگہ جگہ روگ مکپی، ما وت یک شریں انڈسٹری جوڑ بہ بیں۔ باقی چونہ قوم ءِ گونا منی درخواست ہمیش ایں کہ شما وتی نہ صرف آرٹسٹانا بلکہ مئے کرا دگہ شعبہ بھی مردم ہستاں، تئی سائنس ءِ نیمگا مردم ہستاں، تئی کامرس ءِ نیمگا مردم ہستاں، آ درسینانا، خاص کر کہ مئے فیمیل آنا، آنا انکریج بکنے، آنا سپورٹ بکنے، ہرچ کارے کنگے آں، آنی دلبڈی بدے تاکہ مئے دیمروی بہ بی اور مئے دیمروی باز شریں وڑا بہ بیتے۔ اور ما وتی فلم میکرانا گوشی کہ شما اگر وتی فلم ءِ توکا کوشش بکنے کہ لیڈیز آنا بزورے، فیمیلز آنا بزورے، اور آنا ہما پیم آنا سیکیور سیف بکنے کہ انچو وتی گسایاں اور آ شریں وڑا شمئے گونا کار بکننتے۔ عادل بزنجو، ما تئی لک منت واراں کہ تو وہد کشے۔ مڑاہداراں، مئے مراگش ءِ وہد چمے چہ ہلاس ایں۔ دودا فلم ءِ بابت ءَ مزید دگہ جستے ہستیں، دگہ سوالے شمئے ذہن ءَ ہستیں، شما مئے پروگرام ءِ کمنٹ سیکشن ءَ وتی جست ءَ ایر کت کنے۔ دودا فلم ءِ ٹیم مئے کرا ساڑی ایں، ہر وہد ءَ آن لائن گوں ما ہر وہدا حال احوال بی۔ ما دیمترا اے بابت ءَ دگہ پروگرام ہم کت کناں، پر شما آورت کناں۔ مارا چمدا چہ موکل بدیت۔ کیل کور ریئل اسٹیٹ تربت کی جانب سے اہلیان مکران کے لیے خوشخبری۔ سی پیک روڈ کے کنارے سنگارے کیچ ہاؤسنگ اسکیم جوسک میں محدود پلاٹ پہلے آئیں اور پہلے پائیں کی بنیاد پر دستیاب ہیں۔ تربت میں پلاٹ خریدنے کے لیے غلام نبی پمپ کے قریب کیل کور ریئل اسٹیٹ تربت کے دفتر میں تشریف لائیں۔ سنگارے کیچ ہاؤسنگ اسکیم جوسک۔ اسکائی بلڈرز تربت کی جانب سے اہلیان مکران کے لیے خوشخبری، ایک بہتر زندگی کا راستہ۔ City model town housing scheme تربت میں اپنا پلاٹ اور اپنا گھر ہو۔ خریدنے کے لیے اسکرین پر دیے گئے نمبرز پر آج ہی رابطہ کریں۔ تربت میں پلاٹ خریدنے کے لیے تربت پولیس تھانے کے سامنے اسکائی بلڈرز کے دفتر میں تشریف لا سکتے ہیں۔